اسلام عليڪم دوستو پروگرام سرن سر پاند ۾ کپرو کان شعبان جوڻيجو جو انتخاب صوفياڻي روحاني جماعت انجمن غلامه قلندري ويلفيئر سنڌ جا سرواڻ سائين سيد غلام حيدر شاهه ڪاظمي قلندري جو لکيل هي دلڪش ڪالم، ڪالم جو عنوان ورتم ڀر ڀٽائي الا ڏاهي مٿيان. سائين منهنجا عقل ٻئي پاسا وڙهندو آهي. ڪچو به ڏيکاري، پڪي تي به چاڙهي. جڏهن گهڻو عقل اچي ته فڪر ۾ فتنو برپا ڪري. ڪڏهن وري فتني کي عقل فسادن کان بچائي. بس ڪڏهن عقل وارا چريو سڏائين ته وري ڪڏهن عقل وارا چريا ڏاها چورائين. سائين منهنجا عقل علم جي انتها جي سوچ ڪري، پوئتي پير ڊاهيو ڇڏي. ڪڏهن وري علم عقل جو ساٿي ٿيو بيهو رهي. عقل نابين کي سڄو ڪريو وجهي، ڪڏهن وري سڄي کي نابينا بنايو ڇڏي. اهو ئي عقل آهي جڏهن علم جي ور چڙهي ته شيطاني شرارتون شروع ڪري پاڻ کي آزاد ۽ شوشي باز ٺهرائي سڀ نظريا لتاڙي اڄ جو بائيڪاٽ ڪرائي. ڪڏهن وري ماديت پرستي جي هنج ۾ ويهي دنيا کي هميشھ رهڻ واري جڳهه ڪوٺي ان کي سڪون واري ٺاهڻ لاء سڀ حربا استعمال ڪرائي. ڪٿي وري عقل جڏهن عشق جي هٿ چڙهي پوي ته ڳالهيون ڳريون ڪرڻ لڳي. وري ڀٽ تي ڀٽائي جي روپ ۾ لطيف جي نالن سان اهي راز بيان ڪري، جيڪي ڪنهن وقت ۾ مولانا روميء مثنوي ۾ آکاڻي جي سهاري اهي عقل ۽ عشق جون رمزون پروڙي بيان ڪيون، جو رهندي دنيا تائين گم نٿيون ڪري سگهجن. ائين وري انهي عقل کي عشق جهٽڪو ڏئي، ڪڏهن سچل سرمست ٿي سچل سارو سچ بيٺو الاپي، وري ڪڏهن عقل کي عشق مات ڏئي منصور بڻايو ڇڏي. ڪڏهن وري ان عقل کي اهو ئي عشق مجني جهڙي حسين شخص کي ڪاري ليلان ليلان ڪندي ڪندي مصر جون بازارون پيو گهمائي. ڪٿي وري عقل انهيء عشق کان مات کائي ڀٽائي جون سورميون سسئي، ماروي، سهڻيء وانگر اهڙيون مايا ناز تاريخون رقم ڪرايو ڇڏي، جيڪي هميشھ گونجنديون ئي رهن. بس عقل وچ عشق جي ڪڏهن اچيو وڃي، ڪڏهن وري عقل جي پناري بس عقل ٻنهي پاسي آهي. ڪڏهن عشق جي روپ ۾، ڪڏهن علم جي روپ ۾. ڪڏهن عشق پويان عقل لڪيو وڃي ته ڪڏهن وري عقل جي پويان لڪيو وڃي. بس جنهن تي به عشق جو پردو چڙهيو آ، اهو عقل شاهه صاحب ٿي اڀريو. جنهن تي عقل علم ظاهر ٿي آيو، اهو فرعون ۽ شداد يزيد ٿي گم ٿي ويو. بس جن ڏاهو سڏايو، انهن علم کي عقل ۾ جڳهه ڏني. جن سڀ ڪجهه سمجهي ڏاهو ڪونه سڏايو، اهي اتان ئي گذريا جتان عقل علم جي جڳهه نٿي ٺهي.